أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شريف. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. عزیزان محترم، منهنجا پيارا ڀائرو، هن محلي، هن ڳوٺ، هن شهر، هن اسٽاف تي رهڻ وارو ٻاهريان جيڪي ڪلمي پڙهڻ وارا پهتا آهيو، توهان کي مبارڪون هجن. هڪ جمعي جو ڏينهن آهي. الحمدلله قرآن شريف جو واعظ ۽ نصيحت جنهن جي توهان اسان کي سخت ضرورت آهي، اها شيء اسان کي ملي رهي آهي. واعظ ڪرڻ وارو به بکايل آهي ۽ ٻڌڻ وارا به بکايل آهن هن قرآن جا ۽ پيغمبر جي فرمان جا. هتي وڏا وڏا، مان ته خاص ڪري اڳوڻي به چوان پيو، مولانا سراج احمد وارن کي ته مان ته مبارڪون هجن توهان جي قوم وچ انهن قومن ۾ وڏا وڏا عالم ٿي گذريا ۽ الحمدلله آهن. جمعي جو ڏينهن آ، ٽئم مختصر آ، پر قرآن جي هڪڙي آيت به اسان کي ڪافي آ، ڇو ته الله جو ڪلام آ براه راست. ڇا اڳين نبين کي دلچسپي نه هئي ته اسان کي اهڙي قسم جو ڪتاب ملي؟ پر الله سائين مٺڙي محمد ڪريم کي عطا فرمايو، جنهن جي صدقي تو اسان جي گهرن ۾ به قرآن پهتو. جنهن جي لاء الله سائين اڳ ۾ ئي اعلان ڪري ڇڏيو ته موڪلڻ وارو مان آهيان پر خالي نه ٿو. متان صرف ائين سمجهو پاٺن ۾ بندا يا هن جي حيثيت نه، تنهنجا جبل، تنهنجا آسمان، پوري ڪائنات کي هڪ سائيڊ ڪر، هن جي طاقت ۽ قوت، هن جو وزن سڀن کان مٿي آهي. انهي قرآن جي عشق ۾ قرآن ٻڌڻ آيا هو. صحابه قرآن جا عاشق ها. اهل بيت جا ننڍڙا ٻار به قرآن جا حافظ ۽ قاري ها. صحابه به سڀ وڏا وڏا عالم مفتي قاضي ها. انهن دنيا ڏي نه تڪيو، انهن دين ڏي تڪيو. دنيا ته اچڻي وڃڻي شيء آ، پر هي شيء جو مليو ئي نه، هي دنيا به ملندوئي، موت ايمان سان، قبر ۾ اهڙي جاء ڀلي ملندئي جو زندگي اهڙو بنگلو تو ڏٺو ئي ناهي، قيامت ڏينهن الله پنهنجو سامهون گهرائي ڪري توکي مبارڪون ڏيندو ۽ پوري زندگي جنت ۾ وڃي ڪري عيش ڪندين. ان قرآن جو صدقي. بابا هي رحمت آهي يا ناهي؟ شفا دعا نه گهرندؤ الله بيمارين کان چاڪ ڪرو هي قرآن ۾ الله سڀ ڪجهه رکيو آهي پر اسان جو عمل ڇڙو هجي توجه هجي دل جي اندرن جي محبت هجي. انسان ڪيڏو به گنهگار هجي، آهيون به سهي، بچيل نه آهيون، آهيون به سهي، پر معافي جو در رب اهڙو کوليو آهي جو مان چوان ٿو ته جبلن جيڏا گناهه هجن ائين اڏامي ويندا جيئن هوا ۾ ڪک پن اڏامي وڃن، ڇڙو ٻانهو جهڪي ڪري ٻانهون ٻڌي رب کي جوڙي انشاء الله ٻيڙا ئي پار. اڳين قومن سان اها رعايت نه هئي. اڳين نبين ڇا محنت نه ڪئي ڇا؟ انهن وڏي محنت ڪئي، ماڻهو نه سڌريا. ۽ منهنجي سهڻي فرمايو، هر نبي کي تڪليف، ڏک، مليا آهن، پر مان محمد ڪريم کي سڀن کان مٿي. هاڻي پاڻ فيصلو ڪيو، مسجد شريف ۾ ويٺا آهيو، اڳيان نبي، قومن جا نبي ها، علاقي جا نبي ها، جڏهن اسان جو محبوب سائين آيا، الله فرمايو سهڻا هاڻي قوم بوم ڪون ٿي، هاڻي قيامت تائين جيڪي ڄمندا جن ۽ انسان سمورن جو نبي تون اڪيلو آهين. ۽ الله فرمايو وما ارسلناک الا رحمة للعالمين سهڻا ٻي به ڳالهه اٿئي نبي به تون هڪ آن پوري ڪائنات لا عورتن جي پيٽ ۾ جيڪي ننڍڙا ٻار آهن انهن جو به نبي آن قبر وارن جو به نبي آن قيامت تي جيڪي ايندا انهن جو به نبي آن پر سهڻا ڳالهه ٻڌي ٿي پوري جهان جي لاء تو محمد عربي کي مان رحمت ڪري موڪليو آ. عالم سڳورا نه پڙهندا آهن هميشه توهان پڙهندا آهيو وما ارسلناک الا رحمة للعالمين نبي ته اڳ ۾ به آيا اهي به ڏکن ۾ ها اهي به شهيد ڪيا ويا ليڪن اڃا به ڳالهه سمجهو معراج بيان ڪري حيران نه ٿيون اهڙو ته اسان جو نبي هيو. تون اسان جهڙو مسجد جي ڇت تان هيٺ تڪون ٿا ته مٿو ٿو ڦري. سمجهو ٿا ڪين ڪون؟ ڪرڻ جي قريب ٿيندا آهيون. الله فرمائي سهڻا هاڻي مٿي اچڻو ٿي مٿي مٿي. زندگي ۾ حضور سائين مٿي ته ڪون ويا ها. الله فرمائي هاڻي مٿي اچڻو ٿي سهڻا. هڪ آسمان ٻيو آسمان ٽيون آسمان ڪا مذاق ته ڪانهي. ملائڪن کي حڪم ڪيائين آسمان وارن کي. جبريل اعلان ڪري ڇڏ، جيڪي به ملائڪ آهيو، ٻيو ڪم نه ڪيو، اڄ منهنجي محبوب کي سلام ڪيو ته منهنجو محبوب خوش ٿي ڪري پاڏي اچي. ايڏو سهڻو نبي اسان کي مليو. تڏهن ته ڪاٽن جا ڪپڙا پائي گهوٽڪي ۾ گهمون ٿا نه، گناهه جيڏا به هجن، جهڪ زمين تي ته معافي ملي وئي. الله جو قرآن گواهي. الله ٿو فرمائي وهو الذي يقبل توبة عن عباده ويعفو عن السيئات ويعلم ما تفعلون ويستجيب الذين آمنوا وعملوا الصالحات. قرآن ٿو فرمائي ويزيد من فضلي. قرآن اعلان ڪري فرمائي ٿو والڪافرون لهم عذاب شديد. قرآن ٿو فرمائي الله فرمائي نااميد نه ٿيو. چئو ناهيون. چئو نااميد شيطان ٿيو اڃا تائين پڙهندو اعوذ بالله من الشيطان وڃي ڌوڙ پاء. اسان الله جي رحمت ۾ اميد رکون ٿا پر اڃا اسان گهٽ رکون ٿا رحمت اڃا ڪشادي. قرآن ٿو فرمائي الله فرمائي جي مون کي نه ٿا سڃاڻيو تيئن سڃاڻيو. مون کي پنهنجي ذات ڪبرياء قسم. ڪيڏا به گنهگار هجو مرد يا عورتون، امير و غريب، الله فرمائي وهو الذي يقبل التوبة عن عباده مان وعدو ٿو ڪيان، اعلان ٿو ڪيان منهنجا سهڻا سڄي امت کي اها خبر ٻڌاء جڏهن توهان توبه تائب ٿيندؤ مان الله وعدو ٿو ڪيان ته سڀ گناهه معاف ڪري توبه قبول ڪندومان. توبه ۾ ڇا ڀلا مٽي ڍوئيندا آهيون، پٿر ڍوئيندا آهيون، وضو ڪري ڪپڙا ڀلا پائي الله جي در تي جهڪي چئو رب اڪيلو هان، وڏو گناهگار آهيان، غلطيون مان ۾ تمام گهڻيون آهن، هاڻ مهرباني فرما ٻيهر اهڙي غلطي نه ڪندس مون کي معافي ڏي. الله فرمائي مان سيني جي رازن کي ڄاڻيان ٿو، تنهنجا هٿ چهري تي نه ايندا، معافي ملي ويندي. سدائين ميرا ناهيون. آخر مٺڙي محمد تي ڪلمي پڙهڻ وارا آهيون. هوڏانهن موسيٰ نبي آ، هيڏانهن اسان جو نبي آ. الله فرمائي جبريل! جي منهنجا مولا! موسيٰ کي چئو طور سينا تي اچي ته مان ڳالهايانس. ڇا ڪري؟ سائين سواري ڪوهي هو چي بس اطلاع ڏيس پاڻ ايندو. حضرت موسيٰ اسپيچ ۾ ويو، الله سان ڳالهائڻ کان مذاق آ ڇا؟ توهان کي جو هاڻي ڪو جبريل اچي چئي ته هلو جيڪي جنت هلڻو آ ته مان سان هلو پڄايانو، پهريون ليٽائيندومانو پوء وٺي ويندومانو ته هيئن ڀڄي ويندؤ. توهان چئو ٿا جيئري جنت ۾ ٽپ ڏيو. موت ڪجهه به ڪونهي. موت جي ايمان سان آهي نه، الله جي ذات جو قسم ماکي کان وڌيڪ مٺاج آ. ايندو سهي. حضرت موسيٰ وڃي پهتو تڪڙو تڪڙو. دل ۾ سوچي جلدي پڄان. اها سعادت مون کي ملي آ ٻئي کي نه ملي آ جو الله مون سان ڳالهائيندو. هيئن جو سامهون آيو. رب سائين فرمايو، اڙي براوي اري ري آ فدو تي مڙزا ڪبو براوي براوي. ڪجهه ڪونه چنن لٺ جهليا کان ٻاهريون بروهي مسجد ۾ نه اچن نه ته هڪ ٻه ٽي چار هوندا آهن سمجهو ٿا ڪين ڪون پر ٺهيو هاڻي سنڌي ۾ واعظ آ بروهي آهن ئي ڪونه. ڳالهه سمجهو ڪلمي وار. حضرت موسيٰ سامهون جري آيو. الله فرمائي موسيٰ بيهي رهو، بيهي رهو سائين ڇو سائين ويجهو اچان؟ فرمائي ته بيهي رهو، هيٺ تڪين نٿو ڇا؟ فاخلع نعليک انک بالواد المقدس طوٰي. او منهنجا موسيٰ پيرن ۾ جتي ٿي. جتي سميت هيڏي ڪاڏي ٿو اچين؟ هي پاڪ وادي آ جو مان رب موجود آهان. مون سان جلدي ڪري جتي لاهي رک. پيرو اگهاڙو منهنجي سامهون آ ته توکي مان تحفو ڏيان، توسان مان ڳالهايان. هي قرآن سامهون رکيل آ. حضرت موسيٰ جتي لاهي ڪري پوء ويو. جڏهن منهنجو محبوب مٿي ويا، ست آسمان ٽپي سدرة المنتهيٰ. مٿئون رب جي ذات آ، هيٺئون ٻي مخلوقات آ، مٿي ڪو وڃي ڪونه سگهي. الله فرمايو، سهڻا هليو آ. جبريل رهجي ويو، ملائڪ الائي ڪاڏي ويا، منهنجا سهڻا اور تي آ. حضور سائين پاڻ نبين جا نبي آ، امام الانبياء هيا، سوچيائون ته موسيٰ به تڪڙ ڪري ورتو. الله فرمايو، فاخلع نعليک. انک بالواد المقدس طوٰي اڄ هي ته اڃا مٿي آ، هتي رب هيٺ آيو، هي ته الله جو علائقو آ. حضرت پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جتي مبارڪ ارادو ڪن پيا ته جتي لاء وڃان، ڇو ته مون سان تڪڙ ڪيو ته الله بيهاريس. فرمايو، سهڻا ڇا ٿو ڪرين؟ سائين مان جتي لاهيان، موسيٰ کي توهان جهليو. فرمايو، منهنجا محبوب هو موسيٰ هو، تون منهنجو حبيب محمد آهين. هو موسيٰ هو. انهن جتين ۾ هنن ۾ فرق آ. شخصيت ۾ فرق آ. سهڻا! موسيٰ عليه السلام به نبي آ، رسول به آهي، وڏو نبي آ، پوء به تنهنجو پويون بيٺو بيت المقدس ۾ امامت تنهنجي هئي نه؟ پوء به پويون بيٺو، نبي به رسول به. سوا لک نبي پويان بيهي رهيا. هي سعادتي بختي قسمت ڪنهن جي به ناهي، تو اسان جي نبي کي آ. الله فرمايو، سهڻا جوتا نه ڪڍ، تون پنهنجا جتين سميت هليو آ، تنهنجي جتين جي برڪت جي ڪري مان پنهنجي عرش عظيم جي عزت کي مان کي وڌائيندم، جو محمد عربي پاڻ آيو آ قدمن سان. سهڻا! ٻيو نبي هجي ها هيڏي اچي به نه سگهي ها، تو محمد کي مان گهرايو آ، پر سهڻا پري نه ٿي نه. ويجهڙو آ، ويجهڙو آ، تون مون کي ڏس ته مان توکي ڏسان ته واهه منهنجي ڪاريگري جو محمد عربي کي مان ڪيڏو سهڻو ڪري جوڙيو. ملائڪن جا سردار حيران ها. جبريل ڊي خبر الله جو روئي ٿي. سڀ نبي تو ڏٺا. محمد ڪريم سائين کي ڪيئن ڏٺوئي؟ جر مون کان پڇو ئي نه. منهنجي دل ائين چوندي هئي ته الله سائين بار بار مون کي وحي جو حڪم ڪري مصطفيٰ جي قدمن ۾ وڃان. هر ڀير به ايندو هوم پر جڏهن ويهندو هوم دل ائين چوندي هئي ته هاڻي ٻيو ڪو حڪم نه اچي. هاڻي ويٺو محمد عربي جو ديدار ڪري مان جبريل ڊرو ڪيان. ايڏو الله سائين محمد کي حسن ڏنو آ. تو اسان جا ننڍڙا ٻار انهي ڏينهن همراهه وٺي آيو مان کي ڏي مان ڏي ننڍڙو هتي ڪڇ تي سائين جھاڙ رکيسي ڏاڍو پيارو آ مان کي ڇورو اڃا آيو ئي مس پيء جو ٽوپي لاهي ڦٽي ڪئي. بس مولا هاڻي مان کي بچائجانء آهي ننڍڙو ٻار مان ڇا ڪندومانس. پيء جي ٽوپي لاٿي. چيس سائين خوش طبعي ڪندو آهيان مان سان. قرآن اهو ننڍڙو آهي خوش طبعي ڇا ٿو ڪرين. وري عينڪ سڪي ٿي اهو کڻي اڇليس. مان ته بابا بس وڃ بابا وڃ جھاڙ ٿي ويو ٿي ويو. مان ته ويجهو ايندو قرآني مون ۾ به هٿ وجهندو. اهي ننڍڙا ٻار جيڪي پيء کي نه سڃاڻيندا ها، منهنجي محبوب ڏي جي تڪيندا ها ته ٻئي پاسي نه تڪيندا ها. بس محبوب جي چهري سان اک لڳي وئي، دشمن به سڄڻ ٿي وڃي. حضور سائين هڪڙي وڏي وڏي هڪڙي ظالم کي ڪافرن ڦاسايو. ڪافرن جو سردار هو، وڏو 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 نالي وارو هو. صحابه ان کي جڏهن وٺي آيا، مسجد نبي جي ٿنڀي ۾ ٻڌائون. حضور سائين آيا، فرمايو ڪجهه نه چئجوس، سائين دشمن آ، سائين دشمن آ، ڪمانڊر چيف ڪمانڊر آ. فرمايو بس هاڻي اسان وٽ آ نه، اسان جو مهمان آ، ڪجهه نه چئوس. پاڻ هو ٻڌي پيو، يار مان چيم ته مون کي مارائيندو، هي چئي ٿو منهنجو مهمان آ. پاڻ ورمي کي ماني کارايو، هن کي پاڻي پياريو، هن جي خدمت ڪيو، هي ويچارو آيو آ ٺيڪ آ، غلطي وڏي ڪئي اٿئي جو دشمنن سان گڏ آيو آ، پر هاڻي گرفتار ٿيو آ، هاڻي اسان جو ڀاء آ، هن کي تڪليف ڏيارڻي ناهي، ماني ڊرم تي کارايائونس، پاڻي به پياريائونس، حضور اڪرم سائين جا اخلاق ڏٺئي. پاڻ فرمائين، هاڻي وٺي وڃي رستي تون ڇڏيوس، جاڏي ڳوٺ ويجهو تس اوڏهين هن کي ڪجهه چوڻو ناهي. صحابه حيران ٿي ويا. حضرت علي آيو، حضرت عمر آيو، تلوار کڻي آيو. قصو لنبو نه ٿو ڪيان، مختصر ڳالهه ٻڌايان ٿو. تلوار کڻي بيهي رهيا، سين کي قتل ڪيون، وڏي مصيبت سان پڪڙي آيائون. پاڻ فرمايو، خبردار مان محمد عربي جو مهمان آهيان. پوء اهي مسلمان ڇو نه ٿين؟ تنهنجي هٿ منهنجي اها ٽوپي لاهي سان ٻه مڪا هيڏانهن ٻه، پوء مسلمان تون ڪري سان. اي سهڻا تنهنجي اخلاق تان قربان. هو ته ٻڌي پيو. مان ته هن جو نالو هيئن ٻڌندو هوم، اسان وارا جيڪي چوندا اهڙو آ اهڙو آ، هي ته کير کان وڌيڪ مٺو آ، هي مون کي مهمان ڪيون ويٺو. چيائين بابا هاڻي وٺي وڃي ڇڏيوس پر رستي ۾ ڌمڪيون نه ڏجوس نه ڪاوڙ ڪجوس جيڪا شيء گهري وڏجوس کلندي کلندي وٺي هلجانس علي توکي ٿو چوان علي بهادر توکي ٿو چوان ڪاوڙ نه ڪجانس. غصو نه ڪجوس، مهمان آ منهنجو. وٺي وٺي وڃي چيائونس، ڏي خبر، ڇڏيون اڃا وٺي هلون؟ چئي ته بس توهان جي مهرباني، رستو منهنجو ڏٺل آ. رب ڪعبه جو قسم، انهن صحابه جڏهن مهر تي ڪري آيا، اتان جو ڀڳو تي اسپيڊ ۾ ڀڄي آيو، انهي ٿنڀي سان جي بيهي روئي پيو، ساڳيو ئي ٿنڀو مسجد نبي جي ٿنڀي ۾. پاڻ کي جهلي ڪري روئڻ لڳو. صحابه ڊوڙندا آيا، سائين اڳوڙي جيڪو ڪمانڊر پڪڙيو سي اهو روئي ٿو، تنبي ڀرسان بيٺو آ. چي پڪ عمر هن سان وڙهيو آ، علي هن سان وڙهيو آ. هوڏانهن هو به ڊوڙندا آيا، متان حضور کي ٻيو ڪجهه نه ٻڌائي، حضور کي ناراض نه ڪري. چي يا رسول الله اسان کلندي کلندي وٺي ويا آهيون. ڌمڪي ناهي ڏني، ڪاوڙ ناهي ڪيو. پاڻ فرمايو، ها، توسان وڙهيان؟ چيسين، نه. توکي ڌمڪي ڏني ٿو؟ چيسين، نه. چي، پوء موٽي ڇو آئين؟ مان ته ڇڏيومانء ڳوٺ وڃ، تون موٽي ڇو آيو آن؟ او منهنجا سهڻا، پير ته کليل آ، هٿ ته کليل آ، پر دل کي زنجير ڪڙو چڙهي ويو. تون محمد عربي جي عشق ۾ ڦاسي پيو آن. منهنجا سهڻا، مان ڳوٺ نٿو وڃان. مائٽن ڏي نه ٿو وڃان، مون کي جلدي ڪلمو پڙهايو، تنهنجو اخلاق ڏسي مان ڪلمو پڙهي مسلمان ٿي ڪري پوري زندگي تو محمد جي خدمت ۾ زندگي گذاريندومان. وانک لعلي خلق عظيم آهي قرآن بابا. الله فرمايو، جيئن خلق عظيم جو مالڪ منهنجو محبوب هو، تون مان به ڪلمو پڙهيو آ، اسان به اهڙا اخلاق ڌاريون، ائين ماڻهن سان مل جل ڪر ته انشاء الله ايمان تازو ٿيندو، ثواب ملندي، نيڪيون وڌي وينديون. اخلاق ڌار، هر ڪنهن سان ملڻ جلڻ چڱو ڪر. ڪنهن کي تڪليف نه ڏي، ڪنهن کي ايذاء نه ڏي. رب ڪعبه جو قسم، حضور اڪرم صلي الله عليه وسلم فرمايو، مان جنت ڏٺم، مان جهنم ڏٺم، هڪڙي عورت پئي سڙي، ڪهڙي سزا ۾، ڪهڙي گناهه ۾، چي ٻلي کي ٻڌئين، بک تي مري وئي، پاڻي نه ڏني، ماني نه ڏنئين، ائين مري وئي، انهي جي سزا ۾ مائي جهنم ۾ سڙندي پئي آ. پر ٻڌو مسلمانؤ! هڪڙا ٻه بزرگ هيا، الله جا ٻانها ها، اڃ ڏاڍي لڳي، جبلن ۾ گهمن ٿا، پاڻي ڳوليندي ڳوليندي ڏاڍا ٿڪي پيا، آيا ته کوهه آهي، پر ڏٺو سبحان الله هرڻي به آئي آ مٿون بيٺي آ، پاڻي ڏي تڪي ٿي، پاڻي تمام تري ۾ آ، اي ويهي رهيا، چپ ڪيون ته متان هرڻي ڀڄي نه وڃي. اها هرڻي اتي بيٺي، منهن مٿي ڪري هر پاڻي ڏي تڪيائين. پاڻي ٻڙڪو ڏيئي ٻاهر نڪري آيو. هرڻي جي پيرن ۾ پاڻي پهتو. هرڻي پي ڪري ڊوهه ڪري نڪري وئي ته هي به ڀڄندا آيا. انهي ٻاهرين پاڻي مون پيتائون. فرمايائين، مولا! اسان به توکي سڏيوسي، اسان به توکي ڏاڍو ايلاز ڪياسي، پاڻي ڏي. پاڻي مٿي نه آيو، هرڻي جي ڪري پاڻي مٿي آيو، ڇا هرڻي اسان کان وڌيڪ آ مولا؟ اعلان ٿيو ٻانها توهان ته لوٽا ڳوليو پيا، توهان رسا ڳوليو پيا ته پاڻي ڪيئن ڪڍون، توهان مون تي توڪل ڪو نه ڪيو، هرڻي ته منهنجي مٿون يقين ڪيائين، هن کي رسو ڪو نه هو، لوٽو ڪو نه هو، مون کي جو سڏ ڪيائين ته بنا لوٽي جي پاڻي پياريومانس. توهان ته ائين ڳوليو پيا. اڙي لوٽا به هستي ٿا ني ابا. ابا رسو آ ڦولا کڻي. توهان ته ڦولا پيو ڪرين. تون ته ڳولين پيو. هرڻي بيهي ڪري ماري ته ڪي ربا مان ڪاڏي وڃان. توکان سوا منهنجو ڪو سهارو ئي ڪونهي. مان ڪهڙو در وٺان. مان انهي کي انهي طريقي سان پياريم جنهن طريقي سان ان گهر ڪئي آ. توهان لوٽن رسن وارا توهان کي پاڻي انهي ڪري نه پيو ملي. ڪلمي وارؤ جيئن مسجد سان محبت ڪندؤ، قرآن سان محبت ڪندؤ، مصطفيٰ سان محبت ڪندؤ، انشاء الله بغير رسي لوٽي جي جنت جا مالڪ بڻباسين. سهڻا جتي مبارڪ نه لاء عورتي آ. حضور عورتي آيا، چي اڃا عورتي آ، اڃا عورتي آيا. الله فرمايو سهڻا ڇا کڻي آيو آن، مڪي کان هليو آن، بيت المقدس کان هليو آن، کڻي ڇا آيو آن؟ دوست دوست ڏي ويندو آ، ڪجهه کڻي ويندو آ، تون ڇا کڻي آيو آن؟ منهنجا مولا ڪنهن شيء جي ڪمي تو وٽ ناهي. مان عاجزي کڻي آيو آهيان، التحيات لله والصلوات والطيبات، پنهنجي جاني عبادت، مالي عبادت، قولي عبادت. او الله! تنهنجي در تي جهڪڻ جي لاء آيو آهيان، عاجزي کڻي آيو آهيان، جيڪا عاجزي کان تون خدا پاڪ آهين، ٻي هر شيء تو وٽ آهي مولا. الله فرمايو، سهڻا! هاڻي هڪڙي مان اسپيشل مهرباني تنهنجي ڪري تنهنجي وڏي امت تي ڪيائين ٿو، امت کي 50 نمازون ڏي، جيڪي به پڙهندا ٻيڙا ئي پار، مان خدا جنت ڏيندومان. الله ڪري خير، جي 50 هجن ها ته ڪل 3 ڄڻا مسجد ۾ هجن ها، ٻيا سائين ايترو ٽيم ئي ڪونهي مولوي صاحب ڪاڏي وڃون، ۽ قبر ۾ ٽيم ملندو ئي قيامت تي پيو هوندو. اهو ڪڏهن رات جو سوچيندو ڪر، مران ته ڪاڏي کڻي ويندا، ڪاٿي رکندا، قيامت تي قبر ۾ پيو هوندم. آخر اهي به ملڪ آ، هڪڙي جاء آ، انهي جي لاء محنت ڪيان ته مان محنت ڪيئن ڪيان؟ اها محنت آهي هتي پنهنجي نبي جي طريقي تي زندگي گذار، حضور جي قدمن تي زندگي گذار، لقد ڪان لڪم في رسول الله اسوة حسنة، اي پوري دنيا جا رستا ڳولهيندؤ مان خدا کي پسند ناهن، محمد عربي جو طريقو سڀن کان سهڻو آ، منهنجو محبوب جو اٿڻ، محبوب جو ويهڻ، محبوب جو کائڻ، محبوب جو آرام، مٺي محمد عربي جي پوري زندگي دين ئي اسلام آهي، جهڙي پاسي ڏو ويندؤ انشاء الله مديني پڄندؤ، مصطفيٰ جي غلامي ملي ويندي، جنت جا اٺئي دروازا کلي ويندا. طريقو محبوب جو آ، تنهنجي مرضي نه هلندي. ايئن قومون ته اڳي به هيون، اڳين نبين کي به هيون، پر تو اسان تي رب جا وڏا ٿورا آهن، احسان آهن، جو مديني واري جي ڪري. ڪنهن جي ڪري بابا؟ نمازون ته ايئن نه سنواريون، هتي هٿ جوڙيون ٿا، اڌ هٿ هيٺ آ ته مٿي، ڪڏهن هيٺ ٿا ٻڌون ڪڏهن مٿي، خيال الاء ڪاٿي. رب سائين فرمائي ٿو، پوء به مٺڙي محمد تي ڪلمو پڙهيو اٿئي، ملائڪو! مان قبول ٿو ڪيانس، مان رحم به ڪيانس ٿو، مان ٻاجهه به ڪيانس. صحابه جي زندگي اها هئي، منهنجي محبوب جي زندگي اها هئي. حضور صلي الله عليه وسلم هڪڙي صحابي کي سڏ ڪيو، هيڏي آ، آيو. پاڻي کڻي آ ته وضو ڪيان، پاڻي کڻي آيو. پاڻي کڻي آيو حضور وضو شروع ٿي ويا. فرمايو، او صحابي! جي منهنجا سائين چوي رهو، جيڪا شيء دل چوئي، اڄ چئو ته مان دعا گهران الله جي دربار ۾، الله توکي ڏياريندو. فرمايو، منهنجا محبوبا! مون کي سون نه کپي، مون کي چاندي نه کپي، مون کي بنگلو نه کپي، مون کي هڪڙي شيء کپي، دل جي تمنا اها آهي. چئي، ٻڌاء ته سهي. منهنجا سهڻا، منهنجي دل ٿي چوي، جي هتي تو محمد عربي سان گڏ آهيان ته جنت ۾ تو سان گڏ هجان. اسان وجهون ته زمين هجي سي 50 جريب کن هيڏو دعا گهرو هيڏو ملي ملي هي شي ملي باقي نماز ويجهو ئي چڱا ڀلا مسلمان. او محبوب تنهنجي نالي تان قربان. حضور سان فرمايو صحابي ٻڌ جنت ۾ بلڪل مون سان گڏ رهندي پر شرط اٿئي. چيس ٻڌاء. چيس سجدا زياده ڪر، جيڪو گهڻو سجدو ڪندو آ زمين تي دنيا ۾ رهي ڪري مان محمد سان قيامت ڏينهن جنت ۾ گڏ هوندو. معنيٰ نمازي الله جي نبي سان گڏ هوندا، نماز ڪري نه ڇڏيو مسلمانو. الله سان فرمايو سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. محبوب ٿو فرمائي او سهڻا امت جي جوان پوڙهن کي ٻڌاء، اميرن غريبن کي ٻڌاء، هڪڙي رات جي حصي ۾ ٿوري حصي ۾ ائين نه ته 10 راتيون لڳيون، 20 راتيون لڳيون، رات جي ٿوري حصي ۾ مان پنهنجي پيغمبر آخ نبي محمد ڪريم کي بيت المقدس کان مٿي وٺي پنهنجي سامهون آندو آ، سير ڪرايو آ، رات به ساڳي اٿو، حضور موٽي آيا، بسترو ائين وڇايل آهي، ڪنهن کي به خبر ڪانهي ته محبوب مٿي ويا موٽي آيا. الله فرمايو، اهو مان رب پاڻ آهيان جو رات جي حصي ۾ مصطفيٰ کي معراج ڪرائي واپس آندم، اها طاقت مان الله جي آ. تون گهوٽڪي ويندو آن، اڌ ڪلاڪ وٺندو آن، ست آسمانن کان مٿي محبوب ويا، جبريل رهجي ويو، سائين مان نه ٿو هلي سگهان، ملائڪن سلام ڪيو پر نبي به مٿي بيٺا ها. هڪڙو مان کان پڇي پيو سائين اتي بيت المقدس ۾. مقتدي هيا نبي سائين سان گڏ، وري مٿي ڪيئن ويا؟ جاهل ڄڻ مان پڄايومان ڇا؟ معراج جو ٿوري حصي ۾ ڪنهن ڪرايو؟ بسترو اتي ئي آ. اڃا توهان کي عالم سڳورا ٻڌائيندا آهن ته پاڻي وضو وارو هلي پيو ته حضور واپس آيا. اهو ڪنهن ڪرايو؟ پوء الله کي اهو دير آ جو نبين کي سائيڊ تي بيهاري آسمانن تي محبوب کي ڀاڪر پائيندا وتن. جڏهن معراج ڪرايو ئي رب آ ته پوء سوال مان کان نه ڪر. پوء قيامت ڏينهن رب کان پڇا ڪجانء سائين هاڻي ٻڌاء ته سهي ڪيئن ڪيوئي؟ اهو ڪمال ڪيئن ٿيو؟ اهڙا سادا مسلمان به آهن. هاڻي ايڏي ويندي ته مٿو ڦاڙيندي، هتي دماغ آئوٽ ٿي ويندوئي. ڀلا هاڻي مان توهان کان پڇان ٿو، قبر ۾ وينداسي، حديثون ڀريون پيون آهن، قبر سوڙهي به آهي، قبر ۾ منڪر نڪير ايندا، سوال جواب ڪندا، جواب ڏيڻا پوندا، پوء اهي ملائڪ ڪاڏانهن ويا، ڪيئن اندر ويا؟ الله جي طاقت سڀن کان مٿي آ، ايڏي اسان کي سوچڻو ئي ناهي، هي دماغ هن دنيا جي لاء آ، قبر جي اندر جي خبر نه پوندئي، قيامت جي خبر نه پوندئي، جيئن معراج جو توکي پتو نه پوندو، هي عقل تنهنجو ايڏو وڏو دماغ ڪونهي جو تون سڀ سمجهي سگهين، رب ڪعبه جو قسم آ، اهو خدا جي ذات پاڻ ٿو ڄاڻي، جيئن وڻيس ڪري ٿو، وما تشاؤون الا ان يشاء الله، جيئن گهرندو آ اونئين ڪندو آ. جي هڪ سيڪنڊ ۾ پوري دنيا ماري وري ساڳي سيڪنڊ ۾ سڀن کي زنده ڪري رب کي طاقت آهي يا ناهي؟ ڪڏهن پريشان ٿيندي؟ الله جي طاقت سڀن کان مٿي آ. تنهن ڪري منهنجا پيارا اڄ جيئرا آهيون سڀاڻي قبر ۾ وينداسي پر ڳالهه ٻڌو. لٽا به لاهي ويندا، لڙ نه ڪنداسي، طاقت ڪانهي ڪا، قرآن ٿو فرمائي، الله فرمائي ٿو فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون، الله فرمائي دنيا وارو جڏهن عزرائيل ايندو روح قبض ڪندو، نڙ گهٽ ۾ ساهه ڦاسي پوندو، هيڏي ته مئل آهين، هيڏي ته جيئرو آهين، پر اکيون ڪم نه ڪندئي، زبان سڪي ويندئي، نڙي به سڪي ويندئي، دماغ ڪم ڪونه ڪندئي، ڪن ٻوڙا ٿي ويندئي، اکين سان پٽ بيٺا هوندا پر سڃاڻيندين نه، زبان سان ڳالهائي ڪونه سگهندين، جيڪو ساهه سڄي جسم ۾ هلي پيو، هاڻي صرف گردن ۾ ڦاٿل آ. الله فرمائي ٿو، 200 ماڻهو، 300 ماڻهو مٿئون بيٺا آهيو تڪيو ٿا، ير سڪرات شروع آ، اڃا ساهه نٿو وڃي. الله فرمائي ٿو، جي طاقت اٿو، انهيء روح کي واپس پيرن تي پڄايو. الله فرمايو، پوري دنيا جا ڊاڪٽر، مولوي، پير، فقير ڪٺي ٿيو، اهو ڪم نه ڪري سگهندؤ، اها طاقت مان الله جي آ. پوء هن نڙي جي هڏي ۾ ساهه ڦاسي پوندو آ، پوء وڏي تڪليف ٿيندي آ. ڇا بابا؟ پوء چوندو لک جريب ڏيان، پر هڪڙو ڏهه منٽ ڇڙو مان کي فرحت ملي، پر ٿيندو نه. قرآن ٿو فرمائي، فلولا اذا بلغت الحلقوم وانتم حينئذ تنظرون، الله فرمائي ٿو، تڪيو به ٿا، چهري ڏي تڪيو ٿا، هو ويچارو تڪليف ۾ آ، ڏاڍو پريشان آ، ساهه نڪري ئي ڪونه ٿو، نڙگهٽ ۾ ڦاٿل آ، ليڪن منهنجا دوستو! مسجد ۾ جيڪي ويٺا آهيون، اهو وقت ضرور ايندو، اهو وقت ضرور ايندو، مائٽ بيٺا هوندا، پر تنهنجي منهنجي هلندي ڪانه ڪلمي وارو، الله جي ذات جو قسم جي سجدا ڏيئي ڪري رب کي پرچايوسي، قرآن سان تعلق رکيوسي، علماء سان واسطو رهيو، الله جي سامهون هٿ جوڙيوسي، اکين مان ڳوڙها هارياسي، انشاء الله ٻن منٽن جي تڪليف ته ٿيندي، پر انشاء الله تنهنجي جاء هميشه جو جنت ۾ هوندي. هي مهينو ڪهڙو آ؟ مهينو رجب جو آ، برڪت وارو مهينو آ، شعبان به عزت وارو مهينو، رمضان به عزت وارو مهينو، هي به برڪت وارو مهينو، خيراتن جو مهانو، زڪواتن جو مهينو، هٿ ڪشادو ڪندي ٻيڙا ئي پار ٿيندئي، تڪليفون دور ٿي ويندئي، انهي ڪري ڪلمي وارو هن مهيني جي احترام ڪيو، عزت ڪيو جو انهي مهيني جي صدقي منهنجي مٺي محمد عربي جو معراج تو اسان کي اها دولت الله نصيب فرمايو. يار الله جو روئي اٿو هيڏي ماري تڪيو. حضور سائين زمين تي به اسان کي نه وساريو پر جڏهن الله جي سامهون ويا به امت جو فڪر. اتي به امت جو فڪر هو، رب ايڏي امت مون کي ڏني ٿي قيامت تائين جيڪي ڄمندا. اهي پوء جنت ۾ ته وڃن نه، منهنجي دل تڏهن ٺرندي نه، جڏهن منهنجا امتي سڀ جنت هجن، مان ڏسان مان محمد جا ٿڪ لهي ويا. اتي به الله جي نبي کي امت ياد آ، ليڪن امت کي فڪر ناهي، چو الحمدلله اسان کي يقين آهي اسان جو محبوب جنهن معراج ڪيو آ به اسان جي فائدي ۾ آ، جي هجرت ڪري ويا اسان جي فائدي ۾ آ، جي مڪي ۾ رهيا اسان جي فائدي ۾ ها، جي مديني ويا اسان جي فائدي ۾ ها، حضور پوري زندگي اي دنيا ۾ جيستائين رهيا. نه پوڙهن کي وساريون، نه مردن کي نه عورتن کي، امت جو فڪر هيا ئي هيا. اما فاطمه فرمائيندي آ، مصلي تي ڏسان ڄڻ وٽو پاڻي هاريل آ، پاڻي هاريل نه هو، محبوب جي رحم جا ڳوڙها وهندا ها، امت لاء روئيندا ها، دعائون گهرندا ها، تڏهن اهي ڳوڙها پيا هلندا ها، پر ٻڌو مان جنت جي پاڻي کي هنن ڳوڙهن مقابلي ۾ نٿو سمجهان، جيڪي محبوب جي اکين مان ڪرن پيا، اهو تو اسان جي لاء حضور هاريو. ته منهنجي امت کي جنت ملي. منهنجي آخري ڳالهه سمجهو ڪلمي وارؤ. هي دنيا ڪجهه به ڪونه اٿو. هي جهان فاني آهي يا نه؟ ابا هيڏي ماڏي تڪ. جهان فاني آهي يا نه؟ ڏاڏا ڪاڏي ويا؟ ابا ڪاڏي ويا؟ ڪنهن جو ننڍو ڀاء ٿو وڃي، نانو جيئرو آ، ڏوهٽو ٿو وڃي، ڏاڏو جيئرو آ، پوٽو ٿو وڃي. هلندڙ جهان آ، ڪوئي ڀروسو ناهي، سڀاڻي تي يقين نه ڪجانء، شام تي ڀروسو نه ڪجانء، هر ڪو اهو سوچي ته جي ويٺو آهيان ته ويٺي رب کي پرچائي وڃان، متان بيهڻ جو موقعو نه ملي. جي بيٺو آهيان، بيٺي رب کي راضي ڪيان جو ويهڻ جو موقعو نه ملندو. انهي ڪري مان توهان کي عرض ٿو ڪيان، اڄ منهنجو اچڻ جو مقصد به اهو ئي آ ته انشاء الله جنت ۾ سڀ ڪٺي هجون. چئو جنت ۾. اتي بخيل به نه ٿينداسين، باغ وڏا ملندا، زمينون وڏيون ملنديون، محبت به هوندي، جهيڙا به نه هوندا، فساد به نه هوندا، هي قومي جون ڳالهيون نه هونديون، الحمدلله. ائين منهن مٿي ڪرين ته الله جو ديدار، جي حضور ڏي وڃين ته محبوب جو ديدار، پر هتي الله کي راضي ڪري وٺ، دل چوئي، دل جهليئي، دل کي چئو خبردار! قبر ۾ مان ويندم، مون کي خبر ته قبر جو حال ڇا آهي، مان الله جي نالي هر قرباني ڏئي ڪري پنهنجي رب کي راضي ڪري وٺان. هي توهان کي خبر آهي ڪٿي ويٺا آهيو؟ مسجد ۾. رجب جو مهينو اٿو، برڪت وارو مهينو، رحمت وارو مهينو، الله جي گهر ۾ ويٺا آهيو، هزارن ۾ ملائڪ انتظار ۾ آهن، الله جي ذات پاڻ، رب پاڻ اسان کي ڏسي ٿو ته منهنجا ٻانها ويٺا آهن، منهنجي سجدي جي انتظار ۾، جمعي نماز جي انتظار ۾، پر ياد رکو رب ڪعبه جو قسم آ، اسان چڱي طرح ڄاڻيون ٿا جو قرآن پڙهون ٿا يا حديثون پڙهون ٿا، خير کان سواء ڪم نٿو ٿئي. خيرات کان سواء ڪم نه ٿو ٿئي. بخيل ڪيڏو به هجي الله جي محبت انهي سان ناهي. رب کي اهو ٻانهو وڻندو آ جو جنهن ۾ سخاوت هجي. انهي ڪري الحمدلله زمينون الله جون آهن، فصل به انهي جا آهن، اسان به انهي جا آهيون، زندگي به انهي ڏني آ، صحت به انهي ڏني آ، هي اکيون به انهي ڏنيون آهن. الله جا ٿورا اسان لاهي ڪونه سگهنداسي. مان جمعي جو ڏينهن هي رجب جي مهيني ۾ قيامت ڏينهن. قيامت ڏينهن گواهه هوندؤ انشاء الله مان توهان کي ارڙو.